اڙي هيڏي آ هيڏي آ هيڏي آ. ليمو. جيئو جيئو. ٻيو به ٻيو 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 به ٻيو به. السلام عليڪم غريب جو سنگت ڇا حال آهي خير آهي خوش آهيو طبيعت صحيح اٿو اميد ٿو ڪيان سڀ ٺيڪ هوندا خيرن سان هوندا ته ڀائي جان فرسٽ آف آل مونکي وڏي خوشي آهي ڇو ڇو جو سڀاڻي آهي اسان جو ڪلچر ڊي سائين ۾ توهان سڀني ڀائرن کي ڪلچر ڊي مبارڪ هجي ٻي ڳالهه ته اڄ پاڻ هلنداسين ڪڏهن سيلر تي يار اهو پنهنجو درزي کان اڄ ڪپڙا کڻڻا آهن اهو جيڪو استري لاء وڳو آهن اهو کڻڻو آهي اڄ ڪم ئي ڪم آهن صفا سو ڏنڊا اڀا ٿي ويا آهن ڏنڊا به ٺهرائڻا آهن هاڻي توهان کي مان ٻڌايان پنهنجو شيڊول توهان کي ٻڌايان سڀاڻي ڪلچر ڊي اٽينڊ ڪرڻو آهي ٻئي ڏينهن اسامه جو مهندي آهي اهو اٽينڊ ڪرڻو آهي ٽئين ڏينهن اسامه جو شادي آهي اهو اٽينڊ ڪرڻو آهي هاڻي هيڏانهن سيلر تي سيزن آهي ڪم آهي ٻوسٽ آهي. ۽ سڀاڻي ڪلچر ڊي به آهي ۽ ڪجهه مهمان به اچي پڄندا لازمي اسان وٽ ڇو جو شادي آهي ٻئي ٽئين ڏينهن وري ٻئي ڏينهن ميندي آهي مطلب مهمان ئي مهمان ٽئين ڏينهن وري شادي چوٿين ڏينهن وري ٿڪ گيا ٻوسٽ ڏئي ننڊ ڪنداسين دفعا ڌماڪي سان وري پنج ڏينهن مطلب ٻه ٽي ڏينهن ڇٽو ڪرڻو پوندو ڇٽو ڇٽو ڪٿان ڇٽو ڪرڻو پوندو سيلر تان ڇٽو سو هاڻي پاڻ هلون بائيڪ I think ناهي نڪتل يار بائيڪ ڪڍون اڄ سينٽ اينڊ ڪون ٿا هڻون هرو هڻن نه گهر وارا بلاگ ڏسندا هڻن نه چماٽون پٽ ايڏي سينٽ نه هڻي سو وري پوء تان ملون ٿا بائيڪ تي. ٺنڊي ٺنڊي لگ رهي هي ڀائي جان بهت سردي لگ رهي هي همين تو آج بهت سردي لگ رهي. ته سنگت سيلر تي پڄي وياسين ۽ خير سان ڪم ڪيون جلدي جلدي پوء وڃون ٿورو ڪم آ ماجد بچي خير پر ڏسون هاڻي جي ڪم ڪرياسين ته وينداسين نه ته وري بس. ته سنگت پاڻ هاڻي هلون ٿا هلا چاٻي چاٻي وجهه ڀائو چاٻي وجهه گاڏي ۾. چاٻي ڪون ٿي پئي. انڌو ئي آ. خشڪ آ. سنگت پاڻ هاڻي هلون ٿا ساڍا چار ٿي ويا آهن خيرپور وڃڻو آهي اسان کي ڏسون هاڻي وڃون ٿا يا نٿا وڃون خيرپور بهرحال هتان وڃون پهريون سڀ کان پهريون وڃي ڪپڙا کڻون جيڪي استري لاء نه هئاسين وري پوء جيڪي درزي کي نه هئاسين اها کڻون هليندو يا ناهي به هليندو. سنگت اهڙو ليس ٿي ويو آهي طبيعت خراب صفا آواز مٽجي ويو آهي صفا آواز مٽجي ويو آهي ڇا. سنگت وڳو اچي ويو خيرن سان هاڻي سڀاڻي جو انتظار آهي سڀاڻي جي ريڊي ٿي تيار ٿيون ڏنڊا اڀا ٿي ويا آهن وري ڏنڊا ٺهرائڻا آهن پر اڄ نه اهي صبح جو ٺهرائينداسين سويلي سويلي سو هلون نماز پڙهون پنج ٿي ويا آهن دير ٿي وئي آهي صفا. ڪل مون چيو آخري ڌمال آ ميلي کي سميت اچي اڄ آخري ڌمال آ سو هاڻي ڏسون ڇا سين آ ميلي جو. بهترين پيارو سهڻو ويوئر اسان جو اويس جان ته هاڻي هلون ٿا پيا ميلي تي ڏسون ڇا سين آ ڇا ناهي هر شي توهان کي ڏيکاري آ بس زو رهجي ويو آ چڙيا گهر اڄ اهو توهان کي ڏيکارينداسين. وري ٽيون گڏ آيو اٿئي. مالڪ خوش آن باغي ڪتا آن سائين توارا باغي جيو جيو. تو سنگت ميلو آهي I think يار هو پنهنجو لائوڊ هلندا ويا سمي لئي ته سچو آ. اڄ زو ڏسون هر شي گهمي ڦري آ زو رهيل آ اڄ زو ڏسون. هليا هليا السلام عليڪم جانمن ڇا حال آ صحيح آ نه ٻي حوال هلندڙ ته ڇا آهي ڌپ ئي ڪونه ٿو پئي ٻلو. اڙي ري ڀولا. اڙي هيڏي آ هيڏي آ هيڏي آ جيو جيو. يار روند جيو ڪوبرا کا بچا چيڪ ڪيجي ڀائيان. ٻڌي نه ٿي ڀولي ۽ ڀولي. سڀ شيون جيڪيون آهن پري پري جي ملڪ جا دربار آيو آهي، پري پري جي ملڪ جا وزير آيا آهن، پري پري جي ملڪ جا آهن. قدم وڌايو ٽڪيٽ حاصل ڪريو. هڪڙي ٽڪيٽ ۾ ٻئي کيل ڏٺو، هڪڙي ٽڪيٽ ۾ 5000 ڏٺو، هڪڙي ٽڪيٽ ۾ ٻئي کيل ڏٺو. ادا وڏا ٿي به آيو، ادا ڇيتو به آيو، ادا نهار به آيو، ادا ڀڳڙ به آيو، ادا چرپ به آيو، ادا لوڪڙ به آيو، ادا چيڙ به آئي، ادا ڀارو به آيو، ادا ڀولي ڀولو به آيو، ادا پري جي ملڪ جي بلا، پري جي ملڪ جا پکي، ادا هي گور پٽ ملا ڏٺو گور پٽ، هي ڪوريا جي ملڪ جي گور پٽ ملا جيري پهچي وئي، هي ڪوريا جي ملڪ جي گور پٽ ملا. گور پٽ کي مٿي ڪر فقير، گور پٽ کي، گور پٽ کي مٿي ڪر، ڪوريا جي ملڪ جي گور پٽ اڙي بولا او ليمو اڏڙ بلا ڏٺو هن ۾ ديري اڏڙ بلا موت ور يوٽيوبر ليمو آدم خور بلا جيري ڏٺو ادا ادا هي وڏي ناز بلا هن ۾ جيري آ هي وڏي ناز بلا جيري آ پري پري جي ملڪ جي بلا سڀ ساڳا آهن. پري پري جي ملڪ جا جانور جانور هن ۾ هر ملڪ جا ملڪ جا جانور برطانيا جي ملڪ جا جانور پري پري جي ملڪ جا جانور اڙي بولو بولو ابي ڪيا ڪر رهي هي بيٺ جا ابي بيٺ جا اڙي وڃ ويهاري. مزو ئي نه آيو. ڪهڙا ڪنڊا ڏسو ڏسو ڏسو. وڏا گاڏي آيو آفريڪا جي ملڪ جو ڪوريا جي ملڪ جي گور ادا وڏي ناز بلا ايران جي ملڪ جي پري پري جي ملڪ جا پکي ڏٺو پري پري جي ملڪ جي بلا ڏٺو هن پاسي ادا هن پاسي موٽا امورا ابڙ پتل ننڍا پوٽا وڏا پوٽا ڏاڙهي مرچ دالچيني لونگ الائچي لوڻ مرچ مٽر پاڏا. علي گل ڪاپڙو، پهلوان علي گل ڪاپڙو ۽ پهلوان راء ساجد، راء ساجد واه واه ساجد واه ساجد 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 ماريو ساجد ساجد جي من راء ساجد ساجد گونگو گونگو ڏسو. وري ڪاپڙو گهمائجو ڪاپڙو گهمائجو ڪاپڙو گهمائجو ڪاپڙو گهمائجو ساجد بچي ويو بچ ساجد بچ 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 ساجد بچ ساجد بچ بچ واه ڪاپڙا واه واه ڪاپڙا واه واه ساجد واه واه ساجد واه ڪاپڙا واه ڪاپڙا واه واه ساجد واه ساجد جا ڏير واه ٺڪاڻا سخت مقابلو آهي واه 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 ساجد واه ساجد واه چاچا واه ڪاپڙا واه ڪاپڙا واه واه ساجد واه واه سهڻا واه واه سهڻا واه تاڙي نعري ها. آهي ئي ڪانه. اڙي لٽ. لڳا ٻيو به ٻيو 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 به ٻيو به ٽيون ٽيون به. چرسي پيو اٿئي پتو. ڌڪ مٿي هنائين هتي. کڻي اٿلائي ته پتو تان وٺي هلي. ڪير کڻي ٿي ڪونه ٿو. هن کي ته کڻو مولائي کي. اچو گنڊي جي گاو خراب. هاڻي پاڻ وڃون ٿا گهر جي طرف آذان هلي ٿي پئي اڃا چون ٿا سڀاڻي آخري ڌمال آ وڏو ميلو هلائي اٿن جيڪو ماڻهن فصل کنيا نه پئسو تباهي ڪري ڇڏين. سنگت. وڏي حالت ٿي آ، لڳي ٿو ڪل تان ئي نظر لڳي مون کي. وا ۽ پاتو ته اڃا تائين به ڪجهه ڪونهي، پر بابا تب روڊ تي صفا نڪ وڪ بند ٿي ويو آ. ماجد، منهنجي طبيعت خراب ٿي وئي آ، ليس ٿي پيو آ. توکي ڪجهه ناهي ٿيو؟ الله ڪندو توکي ٿيندو. مون کي پريشاني ٽينشن اهو آ، سڀاڻي ڪلچر ڊي آ يار، منهنجي طبيعت صفا ڪيئن ٻوسٽ ٿي ويو آ اوچتو اوچتو يار. ڪل نظر لڳو توهان جو، ڪنهن جو نه ڪنهن جو لڳو منهنجي مٿان. ڳلا کولي ڏيکاريان پون دعوو ڪرڻو جو مون کي اچي ته سنگ تسان ڪيون ڊرائيورنگ. اچو اڏ چڪر جون. اڄ سوا طبيعت خراب آ، نڪ تڪ بند لڳو پيو آ، بس مڙئي چڪر ٿا جون، ڇا ڪيون، ٻوسٽ لڳو پيو آ صفا. الا بس. اڄ ڪونه ڀريو يا پلاسٽڪ؟ بس تنگ ٿي وئي. چڪر اچي تائين کارايون ڀلا. اصل ۾ مان توهان سان ان ٿورو ڪوڙ ڳالهايو. مان گاڏي هلائيندو آهيان، پر هن ئي گاڏي جو ٿورو مان مطلب ائين ٽچ اپ ٿيو هو احمد جي شادي تي. ان کان پوء ڏاڍو ڊڄان ٿو گاڏي کان صفا، معنيٰ ايڏو شريف ڊرائيور ٿي ٿو هلايان جو ڇا ٻڌايان توهان کي. سنگت، welcome to back again with وري ميلو. ته اڄ ٻري ٿي يار هر شي. اڄ لو چوريل به ٻري ٿو، ٻيڙو به ٻري ٿو، فقير ماجد به ٿئي رڳو لهي. سنگت، وڃون ٿا. ماجد، نيڪسٽ ڊي نيڪسٽ ٽائيم. وڙو وڙو وا وڙو وڙو وا وڙو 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 وڙو. بابا جيو جيو. ها، سنڌيا ڪامريڊ بيڙي ڪامريڊ، سنڌيا بيڙي ڪامريڊ. ها، يوٽيوب تي تو هلي ڊائريڪٽ مٿي هلي، مٿي هلي بابا ته بيڙي ڪام. ها، جيئي سنڌ جو ڪامريڊ آ. ديسي ديسي هلي بيڙي ڪامريڊ، سنڌيا ڪامريڊ، بيڙي ڪامريڊ۔ سنڌيا ڪامريڊ ڇو؟ بيڙي با۔ ماجد، ڪجهه فيل هو رها هي؟ اڄ مزو اچي ٿو. اڄ ڇاجي ڪري عادل ڪونهي ٿو۔ ميلو ڊرم۔ وڌيڪ پريشر ايندو نه، اڃا هليو ڪٿي آ؟ اچي ٿو هاڻي۔ جيو جيو۔ چل چل۔ ته سنگت، ٻيڙي جو چڪر کائي اسان وري ڪار ۾ اچي آيون. ڇو جو سي وڏو سي آ بابا مونکي ته۔ سنگت، پاڻ خيرن سان ميلي ويلي تان ٿي آياسين، گاڏي واڏي بيهاري ڇڏي۔ ڳالهائڻ ئي نٿو ٻجهي يار ليس ايڏو پريشان پيو آهي ايڏو پريشان پيو آهي بخار جو خير آهي بخار کي پاڻ مطلب ليکيون ئي نه پر ليس جيڪو پريشان ڪندو آهي نه ڇا ٻڌايان سو اڄ هتي بلاگ اينڊ ٿا ڪيون ۽ اميد ٿا ڪيون ٻي ڳالهه ٻي ڳالهه ٻي ڳالهه بيهو بيهو ٿڌا ٿيو رڪو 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 ذرا بريڪ مارو سو هاڻي ڪلچر ڊي آهي سو ايڊوانس ۾ توهان کي ڪلچر ڊي مبارڪ هجي سڀاڻي وارو بلاگ بهت زياده اسپيشل ٿيڻ وارو آهي ٺيڪ آ ان خوشخبري سان گڏ هتي اڄ هتي ولاگ اينڊ ٿا ڪيون ۽ اميد آهي ڪي اسان جو ولاگ توهان کي سٺو لڳو هوندو پسند آيو هوندو جي سٺو لڳو آهي پسند آيو مهرباني ڪري لائڪ سبسڪرائب شيئر ضرور ڪيو سٺا سٺا ڪمينٽ ڪيو ڪمينٽ ۾ پنهنجي راء ضرور ٻڌايو ٻي ڳالهه توهان سان شڪايت آهي يار مان ان ڏينهن ٽارگيٽ رکيو 100 لائڪن جو اهو توهان پورو نه ڪيو ڀلا ان تي 50 لائڪون 50 سڄو 50 هڪڙي ڌڪ ۾ لهي ويو آهيان سو ان تي 50 لائڪن جو ٽارگيٽ اٿو مهرباني ڪري اهي لائڪون پوريون ڪجو ٺيڪ آ سو اسان کي ڏيو اجازت ماشاءالله دعائن ۾ ياد السلام عليڪم.